صدا و سیما الان شده حسن سوخته درمانی. هر کس زودتر بلند شد، صاحب این صدا سیماست. به نظرم یک ارزیابی از برنامه‌های این رسانه انحصاری لازم است. منم به نوبه خودم باید اولاً از مردم ایران معذرت‌خواهی کنم که این توهین شده به بخشی از مردم ایران و خصوصاً از آذری زبان‌ها، از زنجانی‌ها، از همدانی‌ها، از همه کسانی که با زبان ترکی صحبت می‌کنن و همه کسانی که مخاطب ما هستن. ما از همینا، منم به نوبه خودم معذرت‌خواهی می‌کنم. بله، متشکرم از شما. قابل گذشت در بخشی از برنامه فیتیله جمعه 15 آبان گفت: با مدیران و عناصر دخیل در این مسئله تأسف‌بار که موجب رنجش خاطر هموطنان عزیز آذری زبان را فراهم آورده، برخورد جدی می‌شود و مسئله مورد رسیدگی کامل قرار خواهد گرفت. آقای سرافراز با اشاره به برکناری و توبیخ دو نفر از مدیران شبکه دوم سیما و چند نفر از عناصر و عوامل تولید و نظارت بر برنامه افزود: رسانه از خطای به وجود آمده پوزش می‌طلبد و در ایفای وظایف خود در تحکیم وحدت اقوام و انسجام ملی با همت مضاعفی تلاش خواهد کرد. موتورچولار گلدی. ها، اونلار گلدی. بؤیوک دده. اولان دَییرسن، آدین دوشر آشاغی، چکیلین. نه دایانما بیر یئرده. حسین آقا، گئدیرلر، گیریرلر ماشینلارین آراسینا کی، وورانماسینلار، ها. نمنه دئییرلر، هر کس کی بی‌شرفدیر؟ هاستادیر. نردن چیخاردیلار؟ آلتینی دوغرو. چیخارتدیلار، ها، نردن؟ ائلگیسی، سئلگیسی. یئییب، یئییب. بیزی ده لوآ ائله‌سین. حسن بیزیم افتخاریمیزدیر. بیزیم شرفیمیزدیر. حسینچیلر، بس سیز هارداسینیز؟ نه او گون چیخدینیز کی، طرفین اوزونه اسید سپیردیلر. نه بو گون چیخیرلار کی، سنین آغزینا فیرچا وئریرلر. بس سن نه واخت حسینچی اولاجاقسان؟ فقط داوام کسن. اطلاعیه وئردیلر. من بورادا تشکر ائدیرم او مسئوللاردان کی، بیزه قوشولدولار و اطلاعیه وئردیلر. مخصوصاً جناب آقای انصاری، بیزیم گؤزل و عزیز دوشونجه‌سی. بیز بئله سؤال وئرمه‌یه‌جه‌ییک کی، آیریسیندا توتا. بیز او کسدن نفرت وار، اورادا شعر اوخویاجاغام. نفرتیمیز وار کی، ایسته‌ییر بیزلری بیری-بیریمیزه سالا و بونو، یعنی، بیر نفر دوشونمه‌ییب. صدا سیمادا بو فیلمی بیر باز باخماییبلار، بازرسلیک ائله‌مه‌ییبلر، اهانت ائدیبلر. اوف اولسون آداما کی، تورکو هله ده باتمان، گئتمه، باتمان. علی قارداش، گل بو هله. علی داش، گل بورا. گل بو دا هله سؤزلو، اما. آذربایجان اویاقدیر، اؤز دیلینه دایاقدیر. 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 آذربایجان وار اولسون، ایسته‌مه‌ین کور اولسون. آذربایجان وار اولسون، ایسته‌مه‌ین کور اولسون. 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 ایسته‌مه‌ین کور اولسون.